سارے ٹریلے ویور پھس ڳئن۔ ݙیہدے پئے ہو اے ساݙا پھتھا پئے تے اے سارے اے پھتھے پئن۔ او قسم نال نکل ونڄے نا، ٻہوں ساری ٹینشن ہے پئی، ٻہوں ساری۔ تاں ٹریکٹر نال تاں نکلدا نہیں۔ دعا منگو نکل ونڄے بس، نہ تاں او ڳجھ مشین ہی سݙواوݨی پوسی۔ دعا منگو ویور نکل ونڄے، دعا کرا یار ساݙے حق وچ۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک ہے؟ ساݙے یوٹیوب چینل اعجاز قیصرانی ولاگ شیئر۔ اڄ کوئی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، تو اساں نال رہسو۔ جیں ساݙے چینل کوں اڄ تک سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے تے بیل آئیکن دی گھنٹی کوں پریس کر گھنسو، کیونکہ آوݨ والی ویڈیو تساں تک آسان پہنچ سکے۔ تے ولا کریندے مزیدار ویڈیو شروع۔ اڄ وت ساݙے کول ٹریلا ہے پیا، تے ٹریلے تے ݙوندے اڄاں کھیتی باڑی تھیندی ہوندی ہے ساݙی۔ اے نا روٹر لڳیا کھڑے، روٹر کوں مریندے ہیں۔ اے ݙیکھو ہاں، ݙیہدے پئے وے، ماشاءاللہ ٻہوں اچھی، ٻہوں بہترین رڑھیں ڄمیاں پن، ٻہوں ہی بہترین ویور، مزے جان، مزے جان۔ ساݙا نا ٹریکٹر کھب چکے یار، دعا منگو قسم سے نکل ونڄے یار، ٻہوں ہی ٹینشن تھئی کھڑی، ٻہوں ہی ٹینشن۔ ݙیہدے پئے ہو حصہ زمین نال ٹکیا پئے۔ تے روٹر وی ولا کڈھ رکھیے سے، ایویں نکلدا نہ ہئی پیا، روٹر وی ولا کڈھیے سے۔ اے پناں ویور ݙیکھو، اے حال تھیا ساݙے ٹریکٹر دا۔ دعا منگو قسم نال نکل ونڄے نا، ٻہوں ساری ٹینشن ہے پئی، ٻہوں ساری۔ تاں ٹریکٹر نال تاں نکلدا نہیں۔ دعا منگو نکل ونڄے بس، نہ تاں او ڳجھ مشین ہی سݙواوݨی پوسی۔ دعا منگو ویور نکل ونڄے، دعا کرا یار ساݙے حق وچ۔ میکوں یار اتھاں سمجھ وی نہیں آئی، پتہ کیویں کھبے کیویں نہیں کھبیا۔ ݙیہدے پئے ہو اڳلے ٹائر وی اتھاں لہہ چکے ہن، اے وی ٻہوں سارا لہہ چکے، ݙیہدے پئے ہو۔ دعا منگو یارا نکل ونڄے، نہ تاں حالات اوکھے ہن۔ ݙیہدے پئے ہو ویور، سارا نا سارا ٹک چکے، ݙیہدے پئے ہو۔ اے ݙیکھو اے سارا اے اڳلا ٹائر اے کھبیا پئے، پچھلا اے مین مسئلہ جیڑھا ہے اے کھبیا پئے، اے ٹائر۔ اے اگر نکل ویندے تے پچھے سارا نکل ویندے۔ ولا اڳوں ہی نا ݙیہدے پئے ہو، اے جیڑھی ہے پئی زمین تے اتھاں اے ڳائیں دے جیڑھے پیر پئن نا، ݙیہدے پئے ہو، اے وی کھبدے ویندن اپݨا۔ او دعا منگو اللہ چنڳائی کرے، لیکن ٻیا ٹریکٹر وی اتھاں کڈھݨ مشکل آسی، کیوں تے او ہی پھس ویسی اتھاں، میکوں لڳدے۔ یار وݙی چوں وݙی ٹینشن تھئی کھڑی ہے، وݙی چوں وݙی ٹینشن۔ دعا منگو بس اے نکل ونڄے۔ ݙیہدے پئے ہو ویور، کافی ٹائر لہہ چکے ایندا۔ ݙیہدے پئے ہو ویور، کافی لہہ چکے۔ اے حصہ وی ایندا ٹک ڳئے ویور، ݙیہدے پئے ہو۔ ساریاں ساریاں بلائیں ٹک چکین۔ دعا منگو بس نکل ونڄے نا، حالات اوکھے ہن ویور۔ پرائی گݙی اے پئی۔ اصل ٹینشن اے کھادی ونڄے نا، گݙی پرائی ہے۔ اگر اپݨی میݙی ہوندی تو میکوں ٹینشن we کائنا ہئی۔ اصل افسوس میکوں اے کھادی ویندے کہ گݙی پرائی ہے پئی۔ اگر گݙی پرائی نہ ہوندی، پچھے قطرے the tension کائنا ہئی۔ ویور اے ݙیہدے پئے ہو، تل تے ہی ٹکیا پئے۔ اے ویور اے ݙیہدے پئے ہو، بمپر والی جیڑھی پٹی ہے نا، اے وی ٹک ڳئی ہے ساری ساری۔ دعا منگائے نکل ونڄے۔ تہاکوں ݙسیا سے نا، اتھاں نئیں آئی ہئی ساݙے کولوں۔ جیڑھی نئیں آئی، اوں تل دے وچ میں ٹریکٹر آندے، ٹریکٹر تاں کھب ڳئے۔ دعا منگو بس ٻہوں جلدی نکل ونڄے، ٻہوں جلدی۔ قسم سے ٻہوں ٹینشن ہے یار، ٻہوں ٹینشن ہے، کیونکہ پرائی گݙی ہے بھائی۔ ٹریکٹر یار ایندے کیتے منگوایا ہئی سے، دعا منگو کڈھݨ کیتے او آ ونڄے۔ او ہی کیونکہ آسی مشکل، کیونکہ جو اتھاں اڳوں جیڑھی پوݨ پئی ہے نا، اے وی ٻہوں خراب پئی ہے، لیکن او آکھسی جیڑھا نا میݙا اتھاں ٹریکٹر کھب ویسی۔ ݙیہدے پئے ہو ایندی ٻہوں بری حالت تھئی کھڑی ہے۔ دعا منگو یار قسم سے نکل ونڄے، میں ٻہوں ہی ٻہوں پریشان کھڑا ہاں، کیونکہ پرائی گݙی ہے پئی، اگر اپݨی ہوندی کوئی ٹینشن ہی کائنا ہئی میکوں۔ سارے ٹریلے ویور پھس ڳئن۔ ݙیہدے پئے ہو اے ساݙا پھتھا پئے تے اے سارے اے پھتھے پئن۔